السلام عليكم بونجور مرحبا بكم في هذه لا نوفيل ديفيزيون. في هذه لا فيديو اللي غادي نشوفوها تو دو سويت غادي نشرح للتلاميذ ديال الثالثه اعدادي دو 3 اني دو كوليج لو بروغرام اللي خاصهم يقراوه نورمالمون في لو دوزيام سيمستر هذا العام. دونك جيست بور فو ميتر اون كادر باش نحطكم في الاطار ديال الدروس اللي نورمالمون خاصكم تقراوها. بيان سور l'examen normalisé il est constitué de 3 étapes في 3 مراحل. La première étape, bien sûr, il s'agit d'un petit extrait اللي هو tiré من واحد la nouvelle, من واحد القصة صغيرة. Bien sûr, la deuxième étape, il s'agit de la langue, القواعد normalement اللي خصكم تقراوها aussi في الدورة الثانية. Et bien sûr, la dernière étape, bien évidemment, c'est l'expression écrite. Donc, غادي نطلقوا من اول حاجه نورمالمون من القصه القصيره باش نوصلوا نورمالمون ليكسبرسيون ايكريت. وبيان سور غادي نمروا على جميع دروس ديال لا لونغ qui sont prévus cette année. Donc la première chose que j'aimerais bien vous expliquer هي la nouvelle. كما كتعرفوا la nouvelle هي قريبه للروايه ولكن صغير عليها bien sûr. Donc c'est un récit qui est très bref normalement قصير بزاف. Bien sûr عنده personnage قلال اللي فيه des événements قلال. وبيان سور كما كنشوفوا لا بليبار دي نوفيل كينتهوا بواحد النهايه اللي هي اناتوندو اللي كنسموها في لا ليتيراتور لا شوت. دونك بيان سور بالنسبه لا نوفيل ولا ان رومان عنده واحد البلان ديال الحكايه. بيان سور هذا لو بلان اللي كنسموه بيان ايفيدامون لو شيما ناراتيف او بيان هذاك البلان ديال السرد ديال الحكايه. بيان سور اي حكايه ضروري خصها واحد البدايه واحد المشكل واحد لي زيفينمون اللي غادي يترتبوا على داك المشكل ان سوليسيون اي بيان سور لا سيتياسيون فينال نورمالمون. دونك بيان سور في هاد لا نوفيل اللي غادي نقراوها ولا هاد ليكستري اللي ماخوذ من واحد لا نوفيل بيان سور هو فيه ان تيكست اللي فيه واحد لي فيرب كي سون كونجيغي au passé simple ou bien à l'imparfait. Et bien sûr في هاد la vidéo غادي نشوفوا امتى كنستعملوا هاد لي دو طون dans une nouvelle ولا في les étapes différentes ديال la nouvelle. بالنسبه l'autre chose que j'aimerais aussi signaler c'est le champ lexical. هو درس ساهل يعني الحقل الدلالي ديال واحد الكلمه dans un texte. Et bien évidemment les sentiments المشاعر اللي حتى شي تكست ما كيخلى من جميع لي سونتيمون. دونك بالنسبه لا سويت دونك كما قلت لكم لو شيما ناراتيف ولا هذاك البلان ديال السرد ديال الحكايه دائما كيبدا بواحد البدايه كون ابل لا سيتوياسيون انيسيال الحاله البدئيه. كيف ما كنشوفوها ايفيدامون ضروري تيكون فيها ان ليو واحد الزمان واحد المكان ضروري فيها دي بيرسوناج اللي كنوصفوهم او ديبي. اي بيان سور كنلقاو واحد لي زيكسبرسيون واحد التعابير اللي كيدلوا على لو كالم على الهدوء وعلى لا ستابيليتي نورمالمون. بيان سور في هاد لا سيتوياسيون انيسيال كنلقاو فيها ان سول طون اللي هو لامبارفي اللي هو لو ميور طون بور لا ديسكريبسيون اي بور بريزونتي اون هيستوار. دونك بور لا سويت من بعد من لا سيتوياسيون انيسيال يعني من بعد من هذاك الهدوء من بعد ما قدمت لي بيرسوناج دو لي اي لو كادر سباسيو تمبورال تجي واحد ليليمون اللي هو اناتوندي واحد المشكل اللي كيجي في القصه. بيان سور كيكون سويفي ولا لو فيرب اي توجور كونجيغي او باسي سامبل. بيان سور من بعد من هذا المشكل كيجيو دي بيريبيتي يعني شنو كيترتب على هذاك المشكل. يقدروا يكونوا بزاف ديال لي زيفينمون يقدروا يكونوا موا كنلقاو هاد لي زيفينمون اللي هما كيكونوا مربوطين ومترابطين بواحد لي زارتيكولاتور اللي بيان سور اللي كنعرفوهم بحال بوي ensuite le jour suivant. Donc bien sûr في هاد لو تكست كنلقاو دي ديالوغ دي ريبليك qui sont dites par des personnages et bien évidemment il y a des sentiments partout dans les péripéties qu'on va trouver dans un schéma dans un texte. Donc بالنسبه la suite c'est la solution اي قصه عندها المشكل ديالها عنده واحد الحل بوتيتر او با. بالنسبه لاخر حاجه هي لا سيتوياسيون فينال يعني القصه كترجع كما كانت لهذاك ليكيليبر ديالها ولهذيك لا جوا اللي كانت في الاول. دونك بور لا سويت بالنسبه لي طون كي سون امبلويي في واحد لو تكست اللي هو ناراتيف هما لي طون دو ريسي لو باسي سامبل اي لامبارفي. بالنسبه لامبارفي ولا الباسي سامبل اللي كنعرفوا كاملين انهم دي طون دو باسي هما ازمنه ديال الماضي ولكن هادشي ما كيمنعش على انهم ديفيرون
في l'emploi ديالهم في واحد لو تكست ولا في واحد القصه. On va prendre les exemples suivants. Autrefois, le ciel était beau. الجملة الثانية, chaque jour, j'allais au restaurant. La troisième phrase, je révisais mes leçons dans ma chambre. Faites les trois phrases, comme vous pouvez remarquer, il y a l'imparfait, le verbe être qui est conjugué à l'imparfait au début, le verbe aller qui est conjugué à l'imparfait et le verbe réviser qui est aussi conjugué à l'imparfait. Mais on ne l'est pas conjugué pour la même valeur. ما صرفناش في l'imparfait من أجل نفس الغاية. Premièrement, استعملنا l'imparfait parce qu'il s'agit de la description ديال الوصف. كما كنعرفوا ان l'imparfait هو un temps descriptif, يعني دائما كنوصفوا به. الجملة الثانية, chaque jour j'allais au restaurant, هنا عندنا واحد l'action qui se répète, donc c'est l'imparfait de l'habitude ديال العادة. Ou la troisième phrase, je révisais mes leçons dans ma chambre. Il s'agit bien évidemment de l'action qui est longue ou qui prend une durée et qui est longue dans l'espace ou là sur l'acte de temps. Donc il y a des حالات اللي كنستعملوا pour lesquels l'imparfait. L'autre temps de récit, le passé simple. Le passé simple, comme vous pouvez remarquer, faites les exemples suivants. Soudain, un éclair éclata, j'aperçus le garçon. Soudain, un éclair éclata. Là, la phrase est introduite ou l'expression qui marque la surprise ou bien le mufajaa. Toujours, on est obligé d'utiliser un verbe au passé simple. Donc, la deuxième phrase, j'aperçus le garçon. Et là, contrairement à l'imparfait, l'action il est limitée dans le temps parce qu'un aperçu est toujours un espace de temps très petit par rapport à un regard. Donc, كما شفتوا هنا le passé simple مختلف على l'imparfait, استعملناه من أجل المفاجأة ومن أجل باش نعبر على واحد l'action اللي هي brève. Donc, bien sûr في الامتحان ديالكم دائما تيقولوا لي إما جبد les temps de récit, عطيني des exemples ديالهم ولا يقولوا لي شنو هي la valeur ديال l'imparfait ولا le passé simple ولا يطلبوا مني أنني conjuguer des verbes soit à l'imparfait soit au passé simple, bien sûr en respectant les valeurs prévues ديال هاد les temps.